ma dareemaysaa dhib? Murugo ma ku haysaa? Walwal iyo dhibaato ma ka bixi la'dahay? Fikir ma ka bixi la'dahay? Macnaha ma garan la'dahay sida aad tahay? Ma ku fikirtaa maxaa xaaladan aan ku jiray ii keenay? Maxay tahay imtixaankan i haysta ma dhahdaa? Dhibtan maxay ii haysataa ma dhahdaa? Ogow, ilaahay tabaaraka wa tacaala ayaa kaa ku geliyey, ilaahay sidaa ku imtixaamay. Haddii aad dareemaysay dhib, haddaad murugo ay ku hayso, ogow waxaad u laabanaysaa Allaah subxaanahu wa tacaala. Ilaahaad weydiisanaysaa, ilaahaad leedahay ilaahu iga qaad, ilaahu dhibaato i haysa iga qaadaad leedahay. Maxaa yeelay أمن يجيب المضطر إذا دعاه وأي أحد كفيدا يا لبات هذا متك مضطر كلبيسن متك لبك كقاضي يا وأيو عد لبك هسيك قاضي سواء أيو قصة عجيبة وحاكو حسن حافظ ابن عساكر تاريخ ليس قصة هذا سوى سيدة نن أيام مالين مال ما خمدة أي يعني عروتي سوء شق قصة عاديا فرس كاسو دتك كو قاضا دتك ماشي هس قد قد قاسكلو جيا ماشي سيدة تاكسي أو كلو شق يا waa waayihii hore waxa dhacday marka maalin maalmaha kale aan soo sida caadiisa ahayd sugaaya qof uu qaado ayaa nin u yimid wuxuu waxaan kaa doonayaa inaad igeyso meel Dimashq agteeda ah mise ka mid ah oo Zabadaan la doon wuxuu yiri uriiduka an tuusilani ila Zabadaan Zabadaan aan doonayaa inaad igeyso ninkii wuxuu yiri okay wadadii caadida aheyd mar walba uu Zabadaan uu ku tagi jiray maadaama taksiilo uu yahay yaqaanay yacni ayuu yiri un waa taas taasan ku marsiinayaa kii saarna gadaal wuxuu yimaya dariiqana ku sahlan kan mar kanaan yacni aan aqaana aad u fiican wuxuu yiri marka kanaan iga ma aqaan anaa ku aqaana yiri yacni marsi kanaan noo fudud almuhim wuxuu leeyahay yacni sidaan u soconay mise dariiqii waxaan ku tagnay meel yacni sida yacni urta ka baxaysa aad yaabaysid dhulka haddaad fiirisid waxaa daadsan madaxa halkaa yaalla meesha lagu taala qof dhinta halkaas yaalla la jarjaray waa meel wada baaba'day aniga dhan waan nahay sidaasuu leeyahy meelaan joogaan garan waan argagaxay waan yaabay markaasuu kii ila saarnaa intuu fariska ka boodow yidhi midina soo baxsaday seef aad u dheer yacni yidhi inzil soo deg meeshaan joogaan garan waayo yidhi marka waxaan arkay inay aad xaaladda u xun tahay waxaan ku idhi ilaahay ka baq yacni sidaasaa igu soo tiri ha ikhyaamin markaasuu yidhi kuwa aanoo dhan aad u jeedin meedadkan meesha jiifee yaalla waxaan aad sheegaysa way sheegeen way i baryeen waxaad adiga aad igu cabaadaysid kulli way igu cabaadeen laakiin mid aan ka yeela ma laha ee soo deg anigoo baqaaya oynaaya ayaan soo degoo yidhi markaan arkay in xaaladda ay ugu xun tahay ayaa waxaan ku yidhi waan ku baryayaa ka waran haddaan laba rakacdan tukanayaa aad yacnihi isiisid fursaddaasi wuxuu ku yidhi marka waan ku yeelay laakiin dadaji labadii rakacan xirtay yidhi anoo qalbiga iga joogin siday xaaladeeda tahayna ogeen markaas asan wuxuu leeyay asriic tuk yacni dhaqso anigana waan naxsanahay mise waxa igu soo dhacday yidhi anigoo yacnihii ku jira salaadii aayaddan haddaan akhrinayna u ahayd aman yujiibu lmudara idaa dacaah wayakshifu suu wayajcalukum khulafaa alard أإله مع الله أما يجيب المضطر ومت كامت كأجيبا مت كمضطر كدبيسن أو دبك هايو وأي أحد كأجيبا يا إذا دعاه لكن قرته بريو قف اللي بطلع سفيرة أحد كاللي بطلع قف كدبيسن كخاضع وأيو الله كل جي سويان أيدا سيقول صلاة عظيم ويري أيدي مركي يقول صلاة عظيم سلادي ما بقى أنا مبهاء كبحن فإذا بفارس مسوح عن أركا يا نن آد عجيب وهو حقوين ونكي لك دايا أو دلي مركاسان أركا قحن حي أو دهي إله بان كوكولا رشاق حي قوة سمين وحبه وحيويري وحكو مسوع يعني كمية لاي وحبه يا ماشا تكسوع تكولا وسعو شرتي سوى لغا كافية مركاسان كويري بالله عليك من أنت مرك يا تهاديق سو إلهي هذا ما أظن برينها هذا رسالة نعس كسعطان وحان أهي هي cid lagu soo diray ku gargaaraysaanahay ilaahay tabaaraka wa tacaala marka addoonkiisa yacnihi kurba ku haysa inuu kaa qaada iska dhaafi waaba yar tahaye xaaladaha noocaas oo kale dhimashada iyo ay taagan tahay ilahay addoommadiisa ugu faydaa kurbada haysata ilaahay marka subxaanahu wa tacaala keliya waxaa lagaa doonaa inaad weydiisatid weyaan weydii ya allah dhib baa i haysta ilaahu xaaladan aan ku jira oo ilaahay subxaanahu wa tacaala
ها إسكندك يعني إله إنا أباه أنتهي تص إله إنا أباه أنتهي محايا لي الله تبارك وتعالى وحجعلها الدمديس مركي بريان أما يجيب المضطر إذا دعاه إذا دعاه إذا دعاه وأي أحد كأجيبه مثل نبيسان هي قرمة إذا دعاه قرته بريو إلهي بري هفقلين ماشا لبتكوها يسيين كوباء كان كل هذا وشك الله سبحانه وتعالى سو إلهي كما أبورن سو إلهي تبارك وتعالى كمسيين عقلي كان إيو وحن أتكوفة كريس وشك لبت هذا ووقي هاي لكن أبي قال لقادو أنا أشيكتي أبي قال لقادو أنا نعم هذه المركة أنا لبتي تذكر أشيكنا يا أبي قال أنا أشيكن أولا الذي خلقك ها الله كجرسيك أبوري أظن أشيكن ها أشيكن أول إنسان إنسانك محايا لي لا تسألن بني آدم حاجة وسل الذي أبوابه لا تحجب الله يغضب إن تركت سؤاله وبني آدم حين يسأل يغضب إلهي تبارك وتعالى ويدي لا تسألن بني آدم حاجة ابن آدم حاجة ويدين وسل الذي أبوابه لا تحجب الله الباب الذي سأل الحرم ويدي إلهي تبارك وتعالى وحكى عرضا أدونك سمرك وحويدين واي لكن وبني آدم إنسان كسي حين يسأل يغضب مرك الله ويدي وعرضا أو كارل انت بل لغي أبهي كقويا إلهي أشياء نبتك وهي ستا أو إلهي تبارك وتعالى أو هرون أو أي وذرك يسامر كاسي هنا لهن إلهي بان بريي إلهي بان وويي ما أنا نهلي وحي أن سقاي حنونك إليك مقادن لعكتي مهل قورك إيما فضوضان عرور ما أنا ندلن هذه سلا بري إلهي سبحانه وتعالى أساكو سيرايا ما وقتها إلهي تبارك وتعالى كريم بريض أد بريسد ها إذا سألك عبادي فإني قريب أجيب دعوة الداعي خدنا معيري إذا دعاني أفرس إذا دعاني وإذا سألك عبادي هذه أدومي كويديان فإني قريب وأنو أجيب دعوة الداعي وحن أخبرا متك إبريا إذا دعاني لكن قرطو إبريا أخبرا خدو إبريا أن أخبرا هن نقر مركا مت بريا بقيلة دوننا وحو دون إلهي كربا يعني وحبت إلهي كرب تاك دون إيسا هدنا بريا بقيلة إيسا وحال ذا إلهي وان بري وحال لغيا بأنا بري سي أذيغو إلهي سبحانه وتعالى يعني هي إلا باتن شيء قلبي هذا كجران وحال لغيا إنا إلهي بري سي أذيغو أن بجوغين با وحال لغيا بمركز بري سي إنا تورك لكجر سي إلمها الله اللي سي ليسي وريا كادا وريا محاوسة ما يسي وركافيريا ورسيدا إنا ديسا لغيا با إلهي مركز سبحانه وتعالى مركز بري سيد وحال لغا دونا إنا تخشو عديد وحال لغا دونا إنا سيد لبقو بري سيد وحال غادنا وحال قلبي هذا كجرى قرنك أما خشنك إن تكسرت كل جيس الله سبحانه وتعالى مركا دون جيستي هذه قيس أو هنا يا هذا أش يا جنا وحكوها يا إله عرور أنا إيه اسم دم أنا يعني دلين ها مسمى أنا بدلين بإله عرور إلى ما هذا السين يدي إله سبحانه وتعالى دور تي أي إله بريا يا عرور الآن درت هذا إله بريا يا سمعه زكريا إله تبارك وتعالى نبي الله زكريا عليه السلام مركو إله البريا يعني وزكريا إذ نادى ربه ها إله ببريا يا محو ويدينا يا عرور ويدينا يا أسوي أنت يعني وين وايلا إله نوكو أرزاق وسي أديك مركا كلية بريا لا سالك الدنيا البريسيد إله سبحانه وتعالى هدي لكو امتحانه يكو قصو الدهانا هدين انت سان إله بريي مركا لا يمسينين وان اسكده هجوجين دعاء هدالين أديك هقوصا هدردين وكسينا إلهي سبحانه وتعالى هذون أدون كن كوسينين أو واحد ربتي كوسينين وجو إما واحد ربك كوسوس على لقاعد علينا دعاء دعيستي إما إلهي تبارك وتعالى ما أنت آخرة أبا أنت وكوه دب دقي مرنا ما قساريسد مرك هذا إلهي بريسد ما قساريسد بر إلهي سبحانه وتعالى وش يقدر ربتك الله سبحانه وتعالى.